پہلا ابتدا د اسلام کی غریبی وا فقیری وا مسکینی وا کله رسول الله مبارک لوگا مبارک سیوا شوا د جمع منز بے ورکاو آواز بے اخکت شو صحابو تو پتاو لگے دلا چه دا اللہ محبوب لوگا سیوا شوے دا یو دا سار جمع ورکائی رسول اللہ مبارک مخی شو آواز مبارک اخکت دے جمعنا فارغ شو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عمر فاروق سے ابتوائی آقا اگے دے چکل تاسو دا جماعت نا فارغے گئی دا اشراق نا پس زما کور ترازائی زبازار تزم خوراک روڑم لاڑ یو کبی واغستا کڑی کے تیل واچول کبی پکی واچو رسول اللہ مبارک عمر فاروق سیب دا ابو بکر صدیق سیب کرکینا سے دو انتظار کی دی 2-3 گھنٹے تیر شوے کب نہ پخیگی حضور ورطا فرمائی ابو بکرہ صلی دراوستی قربان نہ پوئے گا بازار نمی کب روڑے دے نہ پخیگی رسول اللہ مبارک راگے کب توائی دادا حضور معجزہ وا چہ دا حیواناتو پا خبرو بانے پوئی دا حضور کب توائی یکبا دا خاتم النبین پیغمبر خوراکے خفائے چی نہ پخیگی اگا کب ورطوئی قربان نہ پوئے گم یا ورزوا چستا صحابی کشتے کے ناستے پتا درود ہوئی اللہم صلی علی محمد ستا دی نمرہ تڑیر مزہ رکھ اگر پتا درود ہوئی زبو سر کشتے سر خوات روانم قربان نہ پوئے گم اس کمال نہ لرم صرف زڑکے میں ستا محبت تھی رسول اللہ مبارک ورطا فرمائی ابو بکرہ کب رو باسا چہ دا چاپ پزڑک کے زمان محبت ہوئی دا جہنم اور پیاسر نہ کئی دنیا اور با پیسا اثرو کی علماء ویدہ کب با جنت تزی زکا چہ دے سرا دا اللہ دا نبی محبت لگے دے